ماتمی تاں اپݨے حصے دی مکاݨ۔ خدا ڄاݨدے، ہک ڄہاڑے میں سفر پیا کریندم تے ہک بندے ہتھ ݙتا گݙی تے۔ میں ݙٹھا، میں کہ شریف آدمی لڳدا، میں روک گھدی گݙی۔ جی بابا، میں آکھیا، سئیں میکوں گھدی ڄلو، علاقے دا بندہ ساݙے دا۔ ڳلاں ڳلاں اچ میکوں پتہ لڳے بندہ اہل حدیث ہے۔ اس کوں پتہ لڳے شیعہ ہے، ذاکر ہے۔ میکوں اس ڳل کیتی، اس بڑی عجیب جئی ڳل کیتی ہے۔ اس دی ڳل حیران کن ہئی۔ اس آکھیا، جی حالات بڑے خراب ہن، میں کجھ، او بندہ مینوں آہدا پئے بھئی حالات خراب ہن۔ تے میں آندا پیاں ٻالاں نال موٹر سائیکل تے، تے میکوں رستے اچ بندیاں لٹ گھدا ہے۔ میں بڑا پریشان ریہاں۔ میں آکھیا، یار بڑا افسوس ہوئے۔ خدا ڄاݨدا ہے جیڑھلے مولا ہدایت ݙیوے۔ میں اس کوں آکھیا، میں آکھیا، یار تیں میکوں ایہو ݙسیا ہے بھئی میں رستے اچ لٹیا ڳیا، اے تیرا ݙسݨ بدعت ہے؟ اس آکھیا، جی نہیں، اے کیوں بدعت ہے؟ میں اپݨا حال ݙتا ہے، بدعت ہے؟ قبلہ، میں اوکوں آکھیا، اچھا، میں تیرے اس حال دے بعد میں افسوس کیتا ہے، اے میرا افسوس کرݨا بدعت ہے؟ اس آکھیا، جی نہیں۔ میں کہ ایہو تاں لوگاں کوں ݙسیندے آئیں، بھیݨیں نال پیا آندا، لوگاں لٹ گھدا ہے۔ چٹا ݙینہہ آ، ٻچڑا محمد دا، بھیݨاں نال آئین، آہدا ای لوگو، میں محمد دا پتر ہاں۔ میں پیا آندا لٹی ݙو پہراں وچ، وسدی رسدی وچ بن دے دھی سیدہ دی۔ تے ݙینہہ لہݨ توں پہلے ظلم دے بانی لٹی چادر عون دی۔ بی بی آہدی ہے، کجھ شرم کرو، میں عالیہ ہاں، کھڑی آں محتاج ردا دی۔ آہدی کھڑی ہے، میکوں گھن آئیے ظلم دی نگری وچ، ووں ہک آس عباس بھرا۔ سئیݨ میݙی راہ خدا ݙے ٻیٹھی۔ پاک غازی جیہا سلطان، پاک غازی جیہا سلطان، وفا ݙے ٻیٹھی ہے۔ سارا گھر سئیݨ میݙی راہ خدا ݙے ٻیٹھی۔ ہائے ہائے۔ سارا گھر سئیݨ میݙی راہ خدا ݙے ٻیٹھی۔ ہائے سارا گھر سئیݨ میݙی راہ خدا ݙے ٻیٹھی۔ اللہ امان، اللہ امان۔ سارا گھر سئیݨ میݙی راہ خدا ݙے ٻیٹھی۔ جیڑھی چادر اتوں نو بھائیاں فدا سر کیتے۔ جیڑھی چادر اتوں نو بھائیاں فدا سر کیتے۔ ہے ݙینہہ کھڑے نال اوہو سر دی۔ کھڑے نال اوہو سر دی۔ ہے ردا ݙے ٻیٹھی ہے۔ سارا گھر سئیݨ میݙی راہ خدا ݙے ٻیٹھی۔ سارا گھر سئیݨ میݙی راہ خدا ݙے ٻیٹھی۔ اے سارا گھر سئیݨ میݙی راہ خدا ݙے۔ او ماء پیو تھی برباد ویندے۔ اللہ اکبر۔